بعد از ناشتایی، عیسی از شمعونٚ پطرس وورسه: ای شمعون، یوحنا پسر، آیا مر ویشتر از اشأن دوست دأری؟ اون جواب بده: بله ای خوداوند، تو دأنی کی تر دوست دأرم. عیسی اون بوگفته: از می گوسفندأن مراقبت بوکون. دومین بار عیسی از اون وورسه: ای شمعون، یوحنا پسر، آیا مر دوست دأری؟ اون جواب بده: بله ای خوداوند، دأنی کی تر دوست دأرم. عیسی بوگفته: از می گوسفندأن مراقبت بوکون. سومین بار اون بوگفته: ای شمعون، یوحنا پسر، آیا مر دوست دأری؟ پطرس از انکی عیسی سه بار از اون وورسه کی آیا مر دوست دأری، ناراحت بوسته و جواب بده: ای خوداوند، تو از همه چیز باخبری، تو دأنی کی تر دوست دأرم. عیسی بوگفته: از می گوسفندأن مراقبت بوکون. آمین، آمین، تر گم، زمانی کی جوانتر بی، تی کمر دوستی و هر جا کی خوأستی شویی. اما وختی کی پیر بی، تی دسأن دراز کونی و کسی دیگر تی کمر دوده و به جایی کی نخوأیی بیشی، تر بره. عیسی ا حرفأنٚ امرأ ایشاره به چوطو مردنٚ پطرس کودی کی اونٚ امرأ خودای جلال دهه. بعد از اون عیسی اون بوگفته: می دونبالسر بیه. او وخت پطرس وأگردسته و بیده کی او شاگردی کی عیسی اون دوست دأشتی، اونٚ دونبالسر امون دره. اون هونی بو کی شامٚ موقع عیسی سینه سر تکیه بده‌بو و وورسه بو کی سرورم، کییه کی تر تسلیم کونه؟ وختی پطرس اون بیده، از عیسی وورسه: پس اون چی به؟ عیسی اون بوگفته: اگر بخوأیم اون تا می وأگردستن زنده بمأنه، به تو چی؟ تو می دونبال بیه. پس ا فکر برأرأنٚ میأن شایع بوبوسته کی او شاگرد نیمیره، در حالی کی عیسی پطرس نوگفته کی اون نیمیره، بلکی بوگفته: اگر بخوأیم اون تا می وأگردستن زنده بمأنه، به تو چی؟ هو شاگرده کی بر ا چیزأن شهادت دهه و اشأن بینیویشته و امأن دأنیم کی اونٚ شهادت راسته. در آخر، عیسی کارأیٚ زیادٚ دیگرییم بوکوده کی اگر دانه دانه بینیویشته بوبوسته بید، گمان نوکونم حتی تومامٚ دونیایم گونجایشٚ اونٚ نیویشته‌یأن بدأشته بید.